Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Kusok doa channel kena apa link zangka. Waalaikumsalam warahmatullahi taala wabarakatuh guys. Welcome to Jok TV. Assalamu wasahib ini DJ apa link zangka nalle. Mantu ya Allah fadia. Habanda adunk. Zangka. Wa hasas waqt huwa ayani. Wa wala shi nu muhzab. شاربو انا شاربو قاعد دارت انا فيديوهات انزوك سمعان ضد كميه اي الراديه وراي بنتي سوا شاربو سالي اسحبت وانا اسكو حي سوالك الباديو بين ان كان ما انت واحد وايه واحد دوريه ونكون قرايه وريه ايه عمر الا بيدو الا اسمايو الا الاسكنبول الا سعزر لما حساب كرم فانت ايه وريس غير 40 وكليه شو جو هاند حبيبي waxaan ku yiraahdo horta DJ inta sidaada meel walba laga noo DJ yaasho waxa la dhahay meelaha ay kala gooyeen xafladaha dayaa ka dhigay jamaa ma jira dayaa ka dhacay ee kadib dagaal balaaro marko dhacay wax xisaab ay soo xaysay inoo soo laabatay kara aloqo qabqabta kamerada ta gadaasha jikada inaan laga shaqeysanayo marka anyway su'aal aan ku diinay waxa waaye in madama ma tashato tuu xiyaabi dhacdooyinka kugu la yaabka badnaa ama isdii kartid inaan maskaxda kuma go'i doonaano yaani ama ku farxad geliyo ama ku naxdin geliyo maxay ahaayeen madama muqdisho lagu bartay meel goob kanaan ay tahay dhibaato ka jirto oo sida la ogyahay wadanka weli aysan nabad toosan yacni waa intaaginta aysan jirin maxaa yacni ku soo aragtay magaalada فرصة أفكاري لا يربعني. لما تمجت مالان. أفكاري. إيه. يا ربعني. يعني وحنا بقلا نتقانا تقوم بحق. إيه نصون نقط كسبور نصون نقول الله وأضغط هاي مدام قرحية جرو. نو نو. إيه نورت بينا الغوش شغية دي لونا نقف كي بحق. إيه نسيتو كسوان نطلع هو أضغط هاي لونا بينا الغوش شغية الحمد لله. وحنا تغني إيه مجالة إيه نود جرتو مجالة دجن مجالة برشدة دي سود جعل. waxaan tagnay magaalo inaba caadi ahayn qurux badan oo quruxda dalso covid magaalada inay saameyn ku yeesheen iyo waxa no lama dareemayo magaalada laamiga ku yaalo ninka horta uu iga horreeyay muntin anigana hadda mar dhawaan ku socdaa marka waa soo arki doona kulli wuxuu ii sheegi doona videoga youtube aan soo gelin doonaa oo isku soo fiirin doona magaalo oo zaid u qurux badan aan soo aragnay alxamdulillah lama koobi karaan taaganaani macnaha kulli maan arkin waxaan ku nahay yani xabada iyo waxyada iyo waxaan maartay waxaan arkay wax aan i farxad geliyo i dheer gelin kaliya la kulmay waayo meel badan aan tagnay gobolada Soomaali waa soo marnay magaaladii caasimadii waan dhex joognay waxaan aragnay dad na jecel na soo dhoweeyay maalin walba hadiyooyin xawli bisqasal loo keenay waa dadkay ka saarag habeenkiina هذا أبا هات سديس على سلاسة توسع عداك عد عشان هم كشكل مقايضة حدا فرن يا ما كان ماشي دقات كتير انتهى واو أنا هاد السنة اللي وير وعم وقت أنا ولي مجال ما تبين ولي جوية ما أكين يعني ده مرة رأي ودم بس ودم كم وقت أسوق الدقة عليه بلاي كتير تان عم دقة عسك الله سعيد لكن واحد مركز تبتدي مركز تبين الله يفوق عليهم ما دام النينك لما ما راح لما هذا تبت مجال أنا كورم مع موقتين soo marka su'aashii kale aan ku weydiinay waxa waa maadaama aan ku soo aragtay magaalada farxad badan jawi deggan jawi qurux badan xabada xataa xabadaha xataa yari yari iska caadi ma waa jiraan xabada iska barween oo kale aanba habeenkii oo kale marka askarta waxa u yeesho checkpoint aanba sida u taqaaniin meel yani isku baara isku baaraayo oo kale laga yaabaa gaari yar ay ka shaqeeyaan xabad inay ku hurdaan oo kale oo istaag buu cala si caadi way dhacdaa waxaas no big deal marka maahan wax sanu tinna anaga la wada la magnaan hal maani qarax ma dhayn qofna dilimaash ta qof lagu dilay la maana ma fahmin ma kan alhamdulillah muqdisho very nice ma sha allah muqdisho aadi inaba aadi maahan mid shana waa ta tahmar ma soo arsoon muqdisho na ta tahmar ma soo arsoon jaga ay kan tabadee muqdisho saaka gabar isku haysan mo
مقدشو يا حمر ابن ادري تصدح مقالهم تصدق تصدق قالي قبل هاد دمشق سوق لي سن قول مقدشو حمر بن ادري بن ادري وحوي دقموا قول ما حافظ وين حافظ بن ادري وين بنادر الدين الله إنه معنا ملك الروح إحنا قنا سائر دن ودن دن وحجر بدت كر البنادر يقول هاي الوجه أنا لكن مثلا كل سائر وقت ماشي من الصور من الصور ماشي الله مقال هذا وضد مراكنك من الصور أي واحد كل سائر يعني بنادر ما نتوس إن جايز بنادر وقبل وحافظ قول ما قول وحلا سيد بين وكره سيد كسماء وكره نسيد إن قالت عيو قرر بروك هذا قبل على الله أوكي سو مركب بنادر وحافظ كم إذا مقدش كطعم مركب هذا ده على حمر هذا مقدش هذا بنادر هذا مقدش هو ملحس هذا فيه إسلي أوكي إسلي أنا ما يقال ما إسلي هذا إسلي أنت جاي جامكا يو جونجر أكلة معناها إن ميلانجو أكلة هذا كور يصير لهم شو؟ إيه ماشي المجال اللي إنه نوكل صار بديم هذا فيري بركين لي كوك هذا مدينة أنا إجادر بتيم فيري مدينة بول حبة زوب أكلة فيري هذا وحافظه وقرب وحافظه حس سي إجادر بركان أنا أنا وعنا أقول مقطش كل شيء لما سجوي ما نزل أيوة خلصا قمت ساكا كي أبسط مو أنت عمرك دو سومالي ألقيا إن مكست حاجة أو سقطة بعد مقطش أروح إن صومرو حمر إن هذا ربا بنادر إن سوأر كارو لا إله إلا الله ما ماشي نو أسكمت أدري ناس كمت ما أنا سوب طلع أنا كلب إنا يا أبو عاي عنده قف أنا سوي شيء مسج أخرى ده كلب قاد مقال ذي قف كي أمرك وسي كلب أنا مر كان ده وكنت يا رب أنا أبي بقى بطيبة شيك يقولنا قبل إيجا مسك القف أوكي ما دام هاد مقدش أنا كصوتك ناي كسمعين عائمة داي بيت دبا عائمة داي كورن مركا عمتوين كودا عم فروت كودا ينو كينيا مركا لو إسومالي مركا لو فروت كودا سمحي كوكل دوينة أنا ورد أكتولو I remember مالك يوريس كينيا أن مانا أي فروت كودا سومالي قراها إيو عمبها إي موسك إي حقك إنو جل إنت كي قوض ولقب سنواي سؤال يرى قويدينا عصبة إيو مرض مسكولة دنبا عصبة مرض بكلي سوان سومالي مالغا يالو فروت ومالغا أنا إكزكت اللي ضدك هنت سؤاشي كجوابة أضوك لان جعلان لا ممتح أنا إيقا وحان تغيب بيران تغيب أباي عمبانا كعندي ذوك عارف صدق لين كعندي ينك سوق قصد عرفت والله واحد بذن فاقي وبيان نحت تغيب جوب بلان مكان تغيب وحان جي سوميالا ده يونتوي يونتوي مالا يونتوي مالا تغيب يونتوي حقيقة طالما جبل أول كسماعي وحيد سو جستا وعندور التمن كيلومتر مركب ماش عن تغني فلوق سوسمي ما فلوق عن نت عن جلي أمور السنة وهذا راب خالد فيديو سيكون حجستا مركب ما بيراس عن تغني عم بي كارا كارا كبدام والله وحنا كنيان بعس ما شاء الله ودن كان هو وحي وحي أو بدل ولا وحي بعض خيرات كنويا يعني إن وحي وقب صدر وقب صدر inkastoo qabiil qabiil waxyaalahaas ka jira hadda way sii dhamaadeen dhamaan inta gobol aan tagay ma laakiin wili qof oo ku dhahaayo reer Galmaanta reer Galmaanta yaa isbu wada wili ma Soomaali waxa waaye waa Soomaali wa maasha Allah wax kala ma ilaahay no barakee wadankeena لكن إن شاء الله تعالى إن كل سردها تنبصص على ما تيجي دونا إذن هرجيس وحواء و مقال ما راح نلبا لفظة وطوي وهو يقفل كيوم لفظة وطوي أرجع هرجيس نتانك سلام هنا إن سيقوني هنا إذا الوقت دونا قبل هذا مرغوط دراي هرجيس قبل هذا لما نمر مرغوط درايو ويتفحوا وين تاوي كمان على رأس هاي يعني مرقم ببرنامج كسل خبن دونا هرجيس كل جد ما بحو لقى سوالات مبدأ guys. مركا بطلع إن إنا كتير قشين وجرسان وصاص وجرويك وكعيو. ما يقوى تسوى شورو شو شوره وبعنده كذا. إن لقى لوفرس. إن لقى شوره وبعنده. فديسيون وبعنده. طبعاً إنت مغنين ما كل سعودي. برنامج محبذ النواب دي ما شاء الله. الحمد لله توحوا دي أمانة اللي هو. لكن منك أول ما أدون قال يقومو. مقدش وتجي اسمعي وتجي بينه وتجي حتى حبت عم بيمول عم بيه ما زعر فيه شو
حبت عمينا مود بينها شايفنا حبوك يا دك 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 يا قمر حبت عمبو عند قرعة حبت عمبو عارفة سو يلا وروح بدن عمبية قولي بمقدشة إلى إيك وكذا والله يا رسول إيه نفس أرض أرضنا وصبحنا لما فلانا وصبحنا رسالة ما هو دريم كرام دام أو برنامج أو دين أو لو بدن أو دين أو يعني وإيه أي سبعين لما فلانا وصبحنا أنا أصحاب شيء عن جعل الله لما فلانا وصبحنا إلهي نورنا بتكنا الحمد لله سفر كل بدن مسوق كلنا سفر بس سفر إيه وأنا السنة معناها إنه حزلايا ما أكيد ونجد بحان راع أصحاب عن جعل الله سدد يقدر جو كله كيسي كي عندنا موديل كله وحاهن أصحاب ولا كفت ما يوم وكان ديار عند حصارنا حتى أول سكن هنا يا كم سكور ده لكن وعلى ركي نسحب كي سير بتاع إنك سلام يا وحجر الله يسير بتاع وحوي إنك هي موسيقى قراءة وحنا نحب سرير وجفي موفي أنا سمي سنة وحنا كنا نجوا ربع هذه لكن سيك محاول نحسر كلي ب قداش السومر يسوف ديزو تيك توك لو رجينا هركمو ما لا لين بدنا نكمل ويل ما سأقول نحسه برانج لايف أو نعزة والله ما ربع سمية لا تبصرين على ها مين أنا حتى واقروا واسكن عم حكوا دعايز ده بقولين كم حا شكله مسمينه خلاص بس ده سمكة ويدي سر رياكشن تسمع واحد لعطة لبك جوجنيو مركا أبليس أنا ما دام أم قالوا إنك سوكر عرقت جوجو أسو عرقت يوم سيد أكل قرب بدين أو سوكر عرقت مقالة ذي أما تسدي له أقول له أما فاهم لي ذا أذي وقت يوم قاضن هذا سو ما لي مركي له دهم لقرا دن كان كلا إن ولي تجين لكن أنت عاد تين لك بيد بوكس مايو مقدشو مقدشو فيري ناس مقدشو هذيك يا مقدشو إن بعادي ما هن وحوى مقالة إنه بعادي هم أبسل مجال لغة المام كرو مجد على ويلا أنا لقبت مقدشة وحوى إن رب ضم بس أوفير لنا مقدشة وحوى إلهها بركة يو مدحنا مدحنا أو حتى حلك وده هس كلنا وحنا الله يا إلهي قرب كين هقلو سيد أسبوع القانتين وحوى ما شاء الله ذلك حلب حلصيب بدي ماله حلصيب بدي الله يها وحنا كلو سلام يا مشان سلام يا أصحاب تدري المشكلة مان أمو السلام يا جورو حاجة فتعلي كوئر مقت عم بس فرنسا حبيب الأوران الأوران سيدو كان أيضا وسلام بينا وحلينا ما دام أنا إيه أكتها سبيشل سلام قاعزة توصل لنا هذا بين بشي هوني ما والله خاب كان اللي حبده وحوى هذا شكارك وسلام بينا أيضا ما شاء الله سؤال شكل أبو يدينا وحوى ما دام يعني نلني رمك اللي هي ونسل صعوه وماله وكل ما ددك يوتيوبر ددك بضنا سافا انسان هاي مرك يوتيوب كيدناها الاسكلي بس دتك ولا اسكلي تاع نفان ما دام ايدينك صفر اسمك بشين وقت اسلا قادتين دبي عوض كورن يا جايز وحوا قرص مرك حلا انا قفك ان انا برت دارت والله سفر عمق ان نرى اني ان راعي ان سدح ذا اسود راعي وحكم ذا كيس يوكي نيك عندنا موديل ان دغ درجه ومن ذلك كلمات رب هل الله أرسل كل قادة مسؤول قوة ترى ما هي هل الله كل قادة قفر بدبع عدد سكوني ذا مكان يعني كل صاحب إن قفر قفت إن كاسولين أرتا أنت لما كل يرسل أرتا واحد كل يرسل مثلا حوا أنت على قبة حي جدك على صيب مراي أرتا خلينا نقول بليس أرتا جدك على مسنجر بدأي ولا قوم بالله كيسي كه مين قلت واحد بدن كم قناعه الله يجيبه صوبان بركاتك لا تروح وقف لي سلاوة صوبان لكن ماسك واحد لما يغيرني إنسان ما ماسك ما جرو and guys نلاقي رأس وضر عليه صحبتين قفل بدبع قوني والله إنك استوى نمان تاني وده كفت ميني قف استقال نمان and أو دواتي استقال نمان قف كذا واحد سكت طبعا قف ما حنا كتبنا إنه ده هيرت مفلعي من وجهت أنا من أمين سنين وحنين أفرق ووضع كفتن مايو وضع عمتين مايو وضع معناه واحد وصل قبسنا الحين مرك وحوى أنت عن كسر برتي وحوى دوا عليني وح سام ما كري رزقني حتى هذا صوت وتت خلك هذا كله مو بدله وأنا سبوده بحين يعني وضع إسكفتن برتي ده وحنا قلنا إسكفتن برتي صوت واحد من نينك زيد على سكسي كفتن برنامج عشان نجرب نين والله اسماعيل حاجي والسلام يا
أصبح الحاج أنتك سلام يا سعيد يا سنة وحواي وحنا قلنا لا ضد إذا بحنا برتيس كيف تبرتي أنا زايد مركي أصلا جايس وسلام يا أمي الكستو يقطع وأنا يجي دقي سنة حد جوجو أهي لانتي وحنا كليه ولكن نقص عن عن جفا حقو تم الله وحاله وطال أوسان ويكود عمل كده مع الله من غيره تم الله فرينا والله بالله يتابع يا واحد الله يهيئ أنا عاجي وسلام يا سعيد غير قالي قا سلام يا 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 سلام قف سلام يا قف يا سلام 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 يا ما حزب إن أنا هان تيدي إنت عن كار كايو فين الصومال هو ريو حيو ما ما نكبري كبرن ويدو قف كار ما بري ما كسر يعني قف عمان كبرويس أنا بري بري ما عن كار قف عمان يا ما ما هو حقيقة شو بكي لو ياش قف بري كبرن ويد يعني بيركو ما بري تبري وان دي مالي قف عمان أبو بروويس حل بالمسك حل سامي يجوا عزم ما بري سعدوي إن هذا كوب بروي كل يو حواي كم برنا نفهم أنت كم برتاعي وفين إن رأو تيلا ده هو أيها الجورس ده المها أمانة لقط ده تيلا ده هو ما بعد تيلا ده هو أيها الجورس يعني قف ما الحرم ميان ما أنا ما مش أقوى عديبة رأو تيلا ده هو أيها النحب يعني هو ضغط أمانة أمانة هو ضغط إيفن وحوي المها دي إذا كورس كرتون إن قف وحوي من السوق هذا بره حلم قاعد كرتوا هاي ما شاء الله إلها ما بعرف أيه وما أعرف. حلم على المركب اللي إيه طارت المركب حل كاس كان إذا جيس إيه بتدمع فرماج فريق المفرد. حلم على إيه طارت. أنا ها إيه وحنقول دورنا هنا إيه ما لحبينا هيك بياش نقول دورنا أوكي ما. ديار وقلا. نعم. وانقوقا. أنا وياي كارن كلام زينا. ما. تقارن وحاجر ما تقارن يبين تانقوقا لين. ما يبين حلا. يعني كريدت كانقوقا. يا أوكي. أنا كربت كامسين أم كافرين أي خيالتي كهلا إن أم حزب خيالتي إن كان كبرت أيو فيلم لعل أنا هدا لي ديلا يا جوزة الوقت حاضر كان أم حزب أنا ديلا ويا قيتا ما بلا ذي قيتا كنا كنا بقول ما سنت أب كيا أب كيا أمان تيو مقرن يسوي يعني كربت كي دتك بدنا كربت كي مصيان مو ما دام كربت كي يصير درجة الله درجة كسر الله لما وأنا كأنا ما هاد إلني يا وكان أبشيت كرانيا هل كان سيدو كل أصحابته وأنا كمل سلامي يا وجهر يا أصحابته فانس كاغا فاملي كاغا فريندز كاغا محل سلام سلام كان سلامي يا كلو يا كلو سقاس أو سلام لا ملك ما سقاس ماشي أول سلام لا نكسيكي I'm going to go to the house. ويلكا والله is the best brother ever when they know موقف كي جوغو ابلينكا حميام ام بابلينكا واحد اسمه اودو waxaa weey kitaaban gacanta u gashana waxaan ablinka saas ma la horta ma asaad aadinay ma wax ka sameeyay maya ana ku qaranayo inuu ku sameeyay aadan ku sameeyay reality aan hal shay macnaha ee wallahi horta ani qalbi ani ma qalbi xumi een dadba macnaha intan halayo wallahi ii diida reality aan gaado een kulli kuwas ma walaalihiin waay إلها سعى فيه نوع قفك مرة بأركيس إنه كريبت كورل ربين أما يعني هرمك كربين أما يعني هذا الكحون يهاي وقف كحون الله شعله صار الله منا استاجي الله منا بحاو حلينا حنون ويا حنون كان إلها كقام وحاجره إنها أنت بشهرنا مش علينا لكن إن هذا البحر بوصله حس الموتى وحان أركي هبين هذا كمدة ده ساحبنا هشكل له بوحان أركي
قف الدكتور واحد أساسا ما ينام وضحك قف كذا مرضى واحد خلاص ما ينام طبعا هذا قسم رانا قف كذا هنا ودريم كنا قف كذا هنا وذاكرة و كي رحمات والله وان كف ماذا حتى وعي أنا مركان أنا غنى دمي لكن مركان في أنا وحالة قسم ما يصير ترتاح جايز وحافي عن مرور البوك ولا قالي أنا قرب في ساعة نادت فكريت والله من الغضب هذي كل قدر وين لما تا يعني وحول بدباته والبوين لما تا حنون والبو على جب سكودا إن هدي سجير بتشين جير بسكوشة ملا حنون والله تجين أنتوا سنقفك الدنيا ده كله اللي أوسن عدون ككتجين بولا الوجي هاي ما أهلنا إن وجهي لسكح ما يقف والبو قف ككلو أتاكين قصة ما يو أما قف كان واسكود عني هدا اسكود عليهم بين آدنا تيدين حالا أنا لجارة والله تني ما دي وجهي أنا مرة والبو وحق روح البدن وقف ك يعني قوسه لوين كتو وحن رجينا أنت سوق البحر إنه يسحب يعني أنا قلت إنه ما هاي سنو. أنت قلب حن. أنا أبدأ والله بالله والله عفسي مسامح حركة هاي. أذن ما حليله. سدوا كل عنى إنه قفنا مكة حمين ولا شيء سقف كستوى حن ليس ومالي أهر مرت وجارة مدرجته وجارة هيو وأصلي إنه إزجارسي أصلي كسر كونه بعيني كعن قبس. مركا هذا إزجارن قبس ضاق قف كستوى دنيا. هل مذو أتين؟ هل مذو ولا لا ليه هاي؟ قف والبنا إنه ليش يسفوادها وسمه يعني هريها قصعله. محزاري. أنا قف جوز كمر والبحقو هاي. محزاري. أبا إسك حصل وقف في صنعني. راضي ما مقبحة. والله ما يسافر لسكار إسكارك خروج. أنا يود راضي ما هي وصمت البرنامج بس ميني إنه برنامج كفيديو هو ندك كل عمر سومال ندك جوا أكتر مدشين وصامر تمو. بدنا واي فما يستنبان ولا واحد. ما لنا واي هو واي استا. يعني ده بدنا وكم أنت يوسف أقرأ أركان مكتة ومحزاب فيديو نجلس وقابي بانرول أبوك داونونا. ناو ويب بحي هستان أنا خط بحاجة رولا أتندر لدي وهي بشغن. هاي وموبايل كاي بسكو إيه. موبايل ما يخف لو أسيك استا. أنا اللي بتتوى أنا هست. من اللي كله هو هست. جايز واقعي أنت ما فيديو قد كتب وحاو كنت دقيقة قصوي. إن جايز أسليدينا والله هنا مقاطع لو أتندر لدي بس والله وكنا شيلن. بشغن وأساس. تانك كوش ما تانك زوجة أنا ما أنا وحواء سناب جات كفريم اللي يوصل درا ومحسن فيري ونقول صقع مركز زيادة قمرة واحدة ووراي دت كي وحواء ككار كبا كده مي يصجر فيري مركان مركز تجوتي من سلام هنا أنا يوم بخرت ده قرأت بدم وجدين ومحزن ما شاء الله إله بركة يو وحواء جبر قلبي وناسين وحواء تي وحلو قدر صلى الله وحواء إن أنا هاد معناها أبودي لها مسنا أي أي أبودي لها وحبان قدر صلى الله لكن وحواء guys video ini nunggu dahiral merenah beling ku awak tersita musik fakar ya video mana ini so kebukaan akar ini rezeki nama yang ulta juktin afmal imran yang kunaga assalamualaikum warahmatullahi taala wabarakatuh Allah